ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىقى مۇھاكىمىنىڭ ئىككىنچىسى. شۇنداق دەيلى، بۈگۈن چىسلاغا 2021-يىل 6-ئاينىڭ 25-كۈنى. شۇنداق دەيلى، تەيۋەن فۇندامېنت. ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشنىڭ فۇندامېنتى. شۇنداقلا تەيۋەن 40 يىلدىن بېرىكى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ھارارىتىنى تەڭشەپ تۇرغان تېرمومېتىر. بۈگۈن نېمە دېيىلدى؟ ھازىر رايموند گرىن نېمە دېدى؟ تەيۋەن بۈگۈندىن باشلاپ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى مەسىلە بولۇشتىن قالدى. ئەمدى بۇنداق بولغاندا، ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەن مەسىلىسىنى ئېتىراپ قىلىشى، يەنى جۇڭگونىڭ بىر قىسمى دەپ ئېتىراپ قىلىشى كېرەك دەيدىغان جۇڭگو سىياسەتۋازلىرىنىڭ ھەر كۈنى تەكرارلايدىغان ئاساسىي بىتچىت بولدى. تارمار بولدى. كۆرۈڭە، جۇڭگو كومپارتىيەسى قۇرۇلغانلىقىنىڭ، شۇنداقمۇ يا؟ 100 يىللىقى، بىر ئەسىرلىكى پەيتىدە، شۇنىڭ ھارپىسىدا بۇنداق گەپنىڭ ئوتتۇرىغا چىققانلىقى، بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ يۈزىگە ئۇرۇلغان بىر كاچات ئەمەسمۇ، ۋەتەندىشىم؟ يا شۇنداق قارامسىز يا مەن ئالدىراپ قالدىممۇ بۇ گەپتە؟ ئويلاپ بېقىڭە، ۋەتەندىشىم. مانا ئەمدى ئەسلەپ باقساق، ناھايىتى نۇقتىلىق ھالدا ئەسلەپ باقساق، ئۆتكەن يىلى 11-ئاينىڭ 12-كۈنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو نېمە دېدى؟ تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. شۇنداقمۇ يا؟ نۇقتىلىق سۆزىمىزنى سۆزلەپ باقساق، 6-ئاينىڭ 6-كۈنى، مۇشۇ ئالدىمىز، مۇشۇ ئاي 6-ئاينىڭ 6-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئۈچ نەپەر سېناتورى تەيۋەنگە چۈشتى. قايسى ئايروپىلانغا ئولتۇرۇپ؟ C-17، يەنى ھاۋادىكى، ئاسماندىكى زومىگەر دېگەن ھەربىي ئايروپىلانغا ئولتۇرۇپ تەيۋەنگە چۈشتى. ئەمدى ئەسلەپ باقمايلى، ھازىر سۆزلىدىم. ئېسىڭىزدە بولىدۇ، تەسەۋۋۇرىڭىزدا بولسۇن دېدىم، ۋەتەندىشىم. ئەمدى ھازىرچۇ؟ تەيۋەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى مەسىلە ئەمەس. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا تەيۋەن مەسىلىسى مەۋجۇت ئەمەس. ئەمدى قاراپ تۇرۇڭ، مەن باشتا دېدىم، دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشنىڭ ئۇل تېشى ياكى فۇندامېنتى دېگەن ئىدىم. بۇ فۇندامېنتقا دەز كەتتىمۇ قانداق؟ ئامېرىكا جۇڭگو دىپلوماتىك مۇناسىۋىتىگە دەز كەتتىمۇ قانداق؟ مانا مۇناسىۋەت ئورنىتىشنىڭ ئاساسلىرىغا دەز كەتتىمۇ قانداق؟ سىز بۇنى تەسەۋۋۇرىڭىزغا ئېلىڭ، ۋەتەندىشىم. 70 يىل كېيىندىن ئېيتقاندا، مەسىلەن، ئىككى دۆلەت دىپلوماتىك مۇناسىۋەتنى ئەسلىگە كەلتۈرگەندە يا ئورناتقاندىن باشقا، ئاۋۋالقى 70 يىلدىن سۆزلىگەندە، جۇڭگولۇق تەيۋەن دېگەن ئىسىمنى قانداق ئىشلەتتى؟ ئىككى يول بىلەن ئىشلەتتى. بىرىنچىسى، تاشقى سىياسەت ئورنىدا تەيۋەن ئامېرىكىنىڭ قولىدا. تەيۋەن ئامېرىكىنىڭ مۇستەقىل قىلىشى يولىغا مېڭىشىغا ئامېرىكا يول قويۇۋاتىدۇ. ئامېرىكا تەيۋەنگە قورال-ياراغ سېتىپ بېرىۋاتىدۇ. ئامېرىكا تەيۋەننى كۆپتۈرۈۋاتىدۇ. ئۇ بۇ دېگەن مۇشۇ خىلدىكى تەشۋىقاتلار 70 يىل توختىمىدى. بۇنىڭ سەۋەبى، بۇنى بىر تەھدىتكە ئايلاندۇرۇپ، ھېلىقى ئاڭسىز ۋە ئاڭلىق خىتاي مىللەتچىلىرىنى قۇترىتىش. ياكى ھوشۇڭنى يىغىۋال، كومپارتىيەگە ھۆرەت-پۆرەت دېمە جۇمۇ دېگەن مەسىلىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن بولدى، ۋەتەندىشىم. بۇنىڭ ئىككى تەرىپى، بىرى دىپلوماتىيە تەرىپى، بىرى ئىچكى سىياسەت ئېھتىياجى بىلەن 70 يىلدىن بېرى تەيۋەن، تەيۋەن، تەيۋەن بۈگۈن تۈگىدى. مەن دېدىم، فۇندامېنت تۈگىدى. ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەرنىڭ فۇندامېنتى تۈگىدى. يەنە بىر تەكرارلاي، ئاڭلاپ قويۇڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. تەيۋەن ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدىكى مەسىلە ئەمەس. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا تەيۋەن دېگەن مەسىلە مەۋجۇت ئەمەس. بۈگۈن بۇنىڭ جەريانىنى سىلىگە تەييارلىمىدىم. ئاللا خالىسا تەييارلايمىز. بۈگۈن باشقا لېكسىيە. لېكىن باشتا مەن ئېيتتىم، يەنە شۇنىڭغا قارىتا ھازىر ئۇيغۇرىستانغا مۇناسىۋەتلىك پىرېزىدېنت بايدېننىڭ بەش شىركەتنى قارا تىزىملىككە ئالغانلىقى. پىرېزىدېنت جو بايدېننىڭ خىتاينىڭ بەش شىركىتىنى، بىڭتۈەنمۇ بار بۇنىڭ ئىچىدە، قارا تىزىملىككە ئالغانلىقى. ئاندىن ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ھازىر ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىش توغرىسىدا قانۇن لايىھەنىڭ سېناتورلارنىڭ ئومۇمىي يىغىنىغا تاپشۇرۇلغانلىقى. ۋەتەنداشلار، ۋەزىيەت مانا مۇشۇ يەردىن مۇشۇ يەرگىچە يەنە داۋاملىق تەھلىل قىلىمىز. لېكىن شۇ ئېسىڭىزدە بولسۇنكى، مەن ئۈچ مەسىلىنى ئوتتۇرىغا قويدۇم. ئېنىڭدىكى 6-ئاي ئىچىدىكى ئەڭ بۈيۈك مەسىلىلەر، دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. ئەنگلىيەنىڭ ئوغۇل-قىز پەرزەنتلىرى، قانۇنشۇناسلىرى 6-ئاينىڭ 4-كۈنىدىن 7-كۈنىگىچە، 8-كۈنىگىچە ئۇيغۇرىستان تىرىبۇنال تەشكىللىدى. ئەنگلىيە قانۇنشۇناسلىرى تەشكىللىدى. چۈشەندىڭمۇ؟ ئەنگلىيە قانۇنشۇناسلىرى تەشكىللىدى. بۇنىڭ خەلقئارا ئارقا كۆرۈنۈشى ۋە ئۇيغۇر خەلقئارا جەمئىيەتنىڭ كۆڭۈل بۆلۈشى نۇقتىسىدىن سۆزلە. مەن قىلدىم، سەن قىلدىڭ دېگۈچە بولماس. سېنىڭ تېخى ئۇنداق ئورنۇڭ يوق. سېنىڭ ئۇنداق قۇدرىتىڭ، كۈچۈڭ يوق. تېخى سەن بىر سىياسىي كۈچ بولۇپ سەھنىگە چىققان ئەمەس. قورسىقىڭنى باق، جايىڭدا ئولتۇرۇپ قورسىقىڭنى باق. بولامدۇ يىگىت؟ شۇڭا ئېغىر-بېسىق مەسىلىلەرگە ئېغىر-بېسىق مۇئامىلە قىل. 6-ئاينىڭ 4-كۈنى بۇ ئىش يۈز بەردى. 6-ئاينىڭ 6-كۈنى ئۈچ نەپەر سېناتورنىڭ تەيۋەنگە زىيارەتكە بېرىشى C-17 بەلگىلىك ھەربىي ئايروپىلان بىلەن. ۋەتەندىشىم، 6-ئاينىڭ 9-كۈنى پىرېزىدېنت جو بايدېن ئەنگلىيەگە بار. غەربىي تىنچ ئوكيان شەرتنامىسى ياكى نىزامنامىسىنى ئىمزالىدى. كېيىن يەتتە دۆلەت يىغىنى. يەتتە دۆلەت يىغىنىدىن كېيىن ناتو، ئۇنىڭدىكى ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئېچىلغان يىغىنلار. پۈتۈن غەلىبە، غەلىبە ئۈستىگە غەلىبە دەڭە، ۋەتەنداش. ئەمدى بۇ ئىشلار ئاخىرلاشتى. ئەمدى يەنە نېمە؟ يەر تەۋرىگۈدەك ياكى دۇنيانى زىلزىلىگە سالغۇدەك بىر ئىش. 6-ئاينىڭ 14-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى NBC تېلېۋىزىيە ئىستانسىسىنىڭ مۇخبىرى كېر سايمونس موسكۋادا رۇسىيە فېدېراتسىيىسىنىڭ پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننى ئىنتېرۋيۇ قىلدى، ئۇيغۇر مەسىلىسى كۆتۈرۈپ چىقتى. ئاخىرىدىكى تەيۋەن ۋە بېشىدىكى ئاۋ ئاممۇتقا كىرىش سۆزى چىقىرىۋەتسىڭىز، نوقۇل ئۇيغۇرىستان مەسىلىسى. 90 مىنۇت سۆزلەشتى، مەخپىي سۆزلەشتى، نېمە دېدى، بىر ئاللا بىلىدۇ ئىككى دۆلەت دىپلوماتىيەسىدە. ئەمدى يەنە ئالدىمىزدا ئىككى دۆلەتنىڭ يەنە بىر ئۇچرىشىشى، يەنە بىر كۆرۈشۈشى بار. خۇددى بۇ 1985-يىلى پىرېزىدېنت رېگان بىلەن گورباچېۋ ئۇچراشقاندەك بىر ئىش دەڭە، ۋەتەندىشىم. بۇ تۈگىدى دەڭە. 6-ئاينىڭ 14-كۈنى سايمونسنىڭكى ئىنتېرۋيۇ قىلىشى پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن 16-كۈندىكى جەنۋە سۆھبىتى ۋە كېيىن چىققان خەۋەرلەردە نېمە دېدى؟ پۈتۈنلەي جۇڭگو مەسىلىسى. جۇڭگو مەسىلىسى توغرا سۆزلەندى. 6-ئاينىڭ 16-كۈنى تۈگىدىمۇ، ۋەتەندىشىم؟ ئەمدى كېلىڭ سىز. 6-ئاينىڭ 23-ى. 6-ئاينىڭ 23-ىگە كەلگەندە ھېلىقىدەك ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتىنىڭ خەۋىرى ۋە ئۇنىڭ ئىنكار قىلىنىشى. چوڭ گەپ يوق، ۋەتەنداش. ئەگەر پىرېزىدېنت جو بايدېن تېلېفوندا يەنە بىر قېتىم سۆزلەشسىمۇ چوڭ گەپ ئەمەس. ئەگەر پىرېزىدېنت جو بايدېن ئۆزى سۆزلەشمەي يۇقىرىقىدەك دىپلوماتلارنى بېيجىڭگە ئەۋەتسىمۇ چوڭ گەپ ئەمەس. نېمە دېدۇق؟ ئوقۇدۇق، يېقىندا سۆزلىدۇق، ۋەتەنداش. ئۇلتىماتوم دەۋرى يېقىنلاشتى دېگەندەك سۆزلىدۇق. ئۇنىڭ ئۈستىگە ئاقساراينىڭ دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جەك سالىۋان نېمە دېدى؟ جۇڭگولۇق ياكى رەئىس شى جىنپىڭ ياق دەيدىكەن، ئامېرىكا قوشما شتاتلىرى مۇتلەق قوبۇل قىلمايدۇ. دېيىلىپ بولدىغۇ گەپلەر. ئەمدى قىسقارتايلى گەپنى، بۇ ئۇزىراپ كەتمىسۇن، بۇ قىسقارتايلى. تەيۋەن توغرىسىدا يۇقىرىقىدەك گەپ چىقتى، تەسەۋۋۇرىڭىزغا ئېلىڭ، ۋەتەندىشىم، 6-ئاي جۇمۇ. ئالدىمىزدا نېمە ئىشلار بولىدۇ؟ خۇدا قانداق ئورۇنلاشتۇردى؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي پىرېزىدېنت جو بايدېن قانداق ئورۇنلاشتۇردى؟ بۇنىڭغا دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم.